کیچ ءَ مروچی ہم پرائیویٹ اسکولانی نیمگ ءَ چہ زہرشانی درشان کنگ بوگ ءَ کہ دی اوئیسس اسکول ءِ پرنسپل ءِ کشندہانی نادزگیری ءِ ہلاپ ءَ آئی جار جنگ بوتگ کہ در سرکاری وانگجاہ پاریزگ ءِ ہلاپ ءَ تربت ءَ روانکے کشگ بوتگ۔ اے بابت ءَ پہ گیشیں ہالانی واستہ مئے گوما وش نیوز کیچ ءِ بیورو چیف ماجد صمد ہم ہمراہ داری کنگ ءَ کہ آئی چہ بھی جست کنیں کہ مروچی مزنیں روانکے کشگ بوگ ءَ، آئی ءِ بابت ءَ اپڈیٹس چی آں؟ جی ماجد صمد۔ جی ماجد صمد، پرائیویٹ اسکولانی نیمگ ءَ چہ یک مزنیں روانکے کشگ بوگ ءَ، آئی ءِ تہا نودربرانی ہم مزنیں کچے ہوار ایں و ٹیچرانی بھی، شانی لوٹ چی انت؟ جی بانک، چونکہ تو گوشتگا، پرائیویٹ اسکولز ایسوسی ایشن ءِ نیمگا چہ کریدا تربت ءَ کہ روانکے کشگ بوتا، جی ایشاں روانک کشتا، روانک ءِ سوب ءَ چی کہ نودربر بوتگاں، نودربرانی ہوریا چی کہ زالبولیں استاد ہم بوتگاں، ٹیچر بوتگاں، آ بھی مچی توکا ہوار بوتگاں۔ ایشاں ہمے لوٹ کتگ کہ زاہد آسکانی کہ گوستگیں ہفتگا کہ گوادرا جنگ بوتگا، ایشانی آئی کشندہ ہنچی کہ استان دزگیر کنگ بہ بنتیں و اچی کہ تربتا چی ہوار مکران ءَ کہ پرائیویٹ اچی کہ استان آیانی استاد و پرنسپل ترس و بیم ءِ آماچ کنگ بوگا، آیانی جان رکینگ بہ بیتیں و آیانی نودربرانی جان رکینگ بہ بیتیں۔ پمیشکا ایشاں زہرشانی درشان کتا۔ اے درگتا ایشانی گوشگ ہمیش ات کہ ادا تربت ءِ توکا کہ بازی کہ نودربر کہ استاں، استاد استاں، پرائیویٹ اسکول کہ وانینگا انتیں، آ پنجگور ءَ کہ پرائیویٹ اسکولانی سرا کہ ارش کنگ بوتگا، اودا اسکول بند کنگ بوتگ اتاں۔ ایشا چہ پد گوادر ءَ کہ ای پرنسپل کہ جنگ بوتا، پرنسپل جنگ ءَ چہ پد ادا کیچ ءِ توکا، ضلع کیچ ءِ توکا چی کہ پرائیویٹ اسکولز کہ استاں، یعنی انتظامیہ پرنسپل کہ استاں، آ بھی ترس بیم ءِ آماچ انت کہ پنجگور ءَ پد گوادر ءَ کہ ویل، گوادر ءَ چہ پد مئے بھی ادا کیچ ءِ توکا اے وڑیں ویل بہ بیتیں، پمیشکا آئی ءَ سرکار ءَ گوں انتظامیہ ءَ گوں ہمے لوٹ کتگ کہ پرائیویٹ اسکولانی استادانی یا نودربرانی جان رکینگ بہ بیتیں۔ جی۔ باز باز منتوار ماجد صمد مئے گوما ہمراہ داری کنگ ءِ واستہ۔ مئے بیورو چیف ماجد صمد مارا اپڈیٹ کنگ ءَ ات کیچ ءَ چہ کہ مروچی پرائیویٹ اسکول ایسوسی ایشن ءِ نیمگا چہ دی اوئیسس ایجوکیشن کمیٹی کیچ ءِ نیمگا گوادر ءِ پرنسپل آسکانی ءِ کوش ءِ ہلاپ ءَ و آئی ءِ کشندہانی دزگیر نہ کنگ ءِ ہلاپ ءَ در سرکاری وانگجاہانی نیمگ ءَ چہ زہرشانی درشان کنگ بوگ ءَ۔ بازیں اسکولانی نودربر و پرنسپل در اتکگ ءَ دگانی سرا و زہرشانی درشان کنگ ءَ۔ آیانی سرکار ءَ چہ لوٹ ہمیش کہ آیانا پاریزگ بہ بیت، پرچا کہ دگہ نیمگا چہ آیانا بہار دیگ بوگ ءَ، پرائیویٹ اسکولانا بند کنگ ءِ واستہ نودربر ہم تکانسر ءَ آ بھی وتی اسکول ءَ روگ نہ کناں۔ مارا اپڈیٹ کنگ ءَ ات ماجد صمد کہ پرائیویٹ اسکول ایسوسی ایشن نیمگا چہ مروچی روانکے کشگ بوگ ءَ، روانک ءِ تہا نودربرانی یک مزنیں کچے ساڑی ءَ کہ آیانی گونا پرنسپل و ٹیچرزاں ہم تران کتگ و آیانا گپ و تران کتگ و آیانا گوشتگ کہ مروچی آ لوٹا کہ آیانا پاریزگ بہ بی۔ آیانا بہار دیگ بوگ ءَ۔ مئے گوما ادا ممتاز علی بلوچ، ڈپٹی کمشنر کیچ ہم ہمراہ داری کنگ ءَ، آئی ءَ چہ بھی جست کنیں۔ السلام علیکم واجہ۔ وعلیکم السلام۔ واجہ، اگر ما بچاریں تو کیچ ءِ تہا مروچی یک کسے مزنیں زہرشانی کنگ بوگ ءَ نودربرانی نیمگا چہ، بلوچستان حکومت ءِ نیمگا چہ گوشگ بیت کہ بلوچستان ءِ تہا تعلیم ءِ سرا ایمرجنسی جنگ بوتگ۔ مروچی اگر بچارے تو نودربر دگانی سرا در اتکگ ءَ، اشی بابت ءَ بلوچستان حکومت ءِ نیمگ ءَ چہ چے پاریزی گامگیج زورگ بوگ ءَ؟ مئے نیمگ ءَ چہ ہرچی سیکورٹی میئرز یعنی آہاں ڈیمانڈ کتا، ما سجہ پرووائیڈ کتگاں۔ پی ٹی سی ایل کال کمو۔ جی واجہ، مارا اے ہم بگو کہ پرائیویٹ ایجوکیشن ءِ اگر تو گپ کنگے کہ شمے نیمگا چہ ہر طریقہ چہ آیانا پاریزگ بیگے، آیانا سہولت دیگ بیگے، گڑا مروچی چی اے نودربر سجے دگانی سرا در اتکگا اور زہرشانی درشان کنگے آں؟ حادثہ تو ہر جاگہ بوت کنا، یک حادثہ ہی بوتا، حادثہ باز افسوسناکیں حادثہ ہی۔ او پروٹیسٹ ہر مہذبیں معاشرہ توکا انسان ءَ را بحیثیت حق دیگ و بخشگ بوتا اور ما ہم آئی احترام کناں۔ جی واجہ، اگر ما بچارے تو پیسرا پنجگور ٹارگٹ کنگ بوت، آئی چہ رند انی تربت ہم ٹارگٹ کنگ بیگے پرائیویٹ اسکولانی واسطہ۔ آودے کہ نودربراں آ ہم تکانسرا۔ آیانی واسطہ زوت ءَ چہ زوت گامگیج زورگ لوٹی۔ شمے حکومت ءِ نیمگا چہ، شمے نیمگا چہ، ڈپٹی کمشنر شمے نیمگا چہ چے گامگیج زورگ بوگ ءَ؟ تربت ءِ ٹارگٹ کنگ ءِ گپ ءَ ما سرپد نہ اوں کہ تربت ءَ کے ٹارگٹ بوتگ، اگن تو سرپد ئے تو من ءَ کمو رہنمائی ءَ بکن۔ باقی گوادر و پنجگور ءَ واقعات بوتگاں، آ ہم افسوسناک ءَ، ما آہانی ہم دفاع ءَ نہ کئیں۔ باقی پولیس ایں، لیویز ایں، مئے نیمگا ہرچ وڑیں کیچ ءِ نودربرانی نیمگا چہ، کیچ ءِ پرنسپلانی، اسکولانی پرنسپلانی نیمگا چہ ہمے روانک کشگ بوگ ءَ، فوٹیجانی تہا بھی شما گندگے کہ مروچی روانک کشگ بوتگ کہ مزنیں روانکے کہ آئی توکا اسکولانی نودربر ساڑی انت اور آ گوشگے کہ مارا پاریزگ بہ بیت۔ گوادر ءِ و پنجگور ءِ وتی ہمے راہ ءِ روکیں انسانانی خلاف ءَ کہ اقداماتے بوتا، آہانی خاطرا کشگ بوگا ایں۔ آہانی مدد ءِ خاطرا۔ اچھا، اسکولانی نیمگا چہ کشگ نہ بوگ ءَ؟ نہ، نہ، اسکول ءِ نیمگا کشگ بوگ ءَ، بلے مطلب گوادر ءِ ہما زاہد ءِ حادثہ ءِ حوالہ ءَ چی و پنجگور ءِ حادثہ ءِ حوالہ ءَ چی، تربت ءِ جندا تنی چوشیں حادثہ ڈسٹرکٹ کیچ ءِ توکا نہ بوتا۔ آیانی گپی ہمیشہ، آیانی سجہیں چہ پیسر لوٹ ہمیشہ کہ زاہد آسکانی ءِ گشندہ دزگیر کنگ بہ بنت تو ما پرائیویٹ اسکولانی جو پرنسپلز ہستاں یا نودربر ہستاں آیانا پاریزگ بہ بی۔ موشی ہرچی کہ مئے ریسورسز استاں، ہرچی مئے وسائل استاں، ما داتگاں اور آہاں مئے کرا ہرچی مدد و کمک کہ لوٹتا ما داتا اور دینی انشاءاللہ۔ گڑا واجہ شمے نیمگا چہ گوشگ بوگے کہ ریسورسز استاں، اکا ٹیچرانی اغوا بیگا چہ رند، گار و بیگواہ بیگا چہ رند، ٹیچرانی انی لاش ملگا چہ رند یا ٹیچرانا کشگا چہ رند، اے ریسورسز کجا ٹیما شمے نیمگا چہ کارمرز کنگ بیاں؟ نگبت، منی خیال ءَ تو دو موضوع یک جاگہ کنگا ئے۔ ہما موضوع ءِ سرا کہ من تو گپاں ہاں، ہما موضوع ءِ سرا اگن تو ترا بدار ئے، گڑا من الکاپتریں جوابے دات کئیں۔ واجہ، باز باز منتوار مئے گوما ہمراہ داری کنگ ءِ واسطہ۔ ممتاز علی بلوچ، ڈپٹی کمشنر کہ مئے گوما ہمراہ داری کنگا ات، ہمارا گوشگا ات کہ ہما کہ کیچ ءِ تہا مرچی ریلی کشگ بیتا، آئی ءِ تہا اے گوشگ نہ بیتگ کہ کشندہانی دزگیر کنگے، بلکہ پرائیویٹ اسکول، اگر ما بچارے پرائیویٹ اسکول ایسوسی ایشن نیمگا چہ اے گپ سجہیں پیسر دیما اتکا کہ دی اویسس ایجوکیشن کمیٹی کیچ ءِ نیمگا گوادر ءِ پرنسپل زاہد آسکانی جو کشندہ دزگیر کنگ بہ بنت۔ و در سرکانی جو وانگجاہ استاں آیانا پاریزگ بہ بی۔ اے سجے پرنسپل اور آودے نودربرانا اے لوٹ کتا اور آیانا زہرشانی درشان کتا، آیانا روانکے بھی کشتا۔ بلے ادا مئے گوما ممتاز علی بلوچ ڈپٹی کمشنر گپ کنگ ات و مارا گوشگ ات کہ روانک ءِ مقصد چے بیتا کشگ ءِ اور روانک چیا کشگ بیتا۔ بلے ادا ما شمارا یک رندے پدا گوشیں، پرائیویٹ اسکول ایسوسی ایشن دی اویسس ءِ کمیٹی کیچ ءِ نیمگا چہ گوادر ءِ پرنسپل زاہد آسکانی کشندہانی دزگیر نہ کنگ و در سرکاری وانگجاہانی بے پاریزی ہلاپ ءَ تربت ءَ روانکے کشگ بوتگ کہ روانک ءِ تہ یک مزنیں کچے نودربرے، پرنسپلانی و زالبول استادانی ہم ساڑی بوتگ کہ آیانا گوشتگ کہ مارا پاریزگ بہ بی، پرچا کہ مارا بہار دیگ بیتے۔ اگر ما بچارے ایشی چہ پیسر ہم پنجگور ءَ استادانا بہار دیگ بوتگ، پرائیویٹ اسکولانا بند کنگ بوتگ، آیانا پمفلٹ رستا، آیانا بہار ہم دیگ بوتگ۔ گلانی نیمگا چہ اور آیانا گوشگ بوتگ کہ وتی اسکولانا بند بکنیت، پرچا کہ ادا شمے وانگ، شما وانینے، انگلش لینگویج توکا، بلوچی توکا نے یا دگہ اردو لینگویج توکا نے، انگلش سرا زیادہ زور دیگ بیتگ اور اے بھی گوشگ بیتگ کہ پرائیویٹ اسکولانی تہا جنک و بچک اور وانا، آئی وجہ چہ ہم پرائیویٹ اسکول بند کنگ بہ بنت۔ دوشی اگر ما بچارے یک مزنیں روانکے کشگ بوتگ کہ پرائیویٹ اسکول ایسوسی ایشن دی اویسس ایجوکیشن کمیٹی ءِ نیمگا چہ کہ گوادر ءِ پرنسپل زاہد آسکانی ءِ کشندہانی دزگیر نہ کنگ و در سرکاری وانگجاہانی بے پاریزی ہلاپ ءَ تربت ءَ روانکے کشگ بوتگ کہ آیانی نیمگا چہ زہرشانی ہم درشان کنگ بوگ ءَ۔ مئے گوما ادا میجر دل مراد پرائیویٹ اسکول ایسوسی ایشن ءِ صدر مئے گوما ادا ہمراہ داری کنگ ءَ، آئی چہ ہم جست کنیں۔ السلام علیکم واجہ۔ سلام، چون ئے میڈم، جوڑ ئے، وش جوڑ ئے، طبیعت ٹھیک ہے؟ واجہ، منی سوال ہمیش ہے کہ شما یک کسے مزنیں روانکے ہم کشگ ءَ، شما اے ہم لوٹ کتگ کہ پرنسپلز و نودربرانا پرائیویٹ اسکول پاریزگ بہ بی۔ 19 دسمبر ءَ ہم شما جار جتگ کہ اسکول بند کنگ بنت، شمے دیمترے گامگیج چے بنت؟ دیمترے ما وتی حکمت عملی ءَ رندا پدا 4 تاریخ ءَ بعد جوڑ کناں انشاءاللہ۔ جی واجہ، ما اے جست کنگا تو کہ شمے 19 دسمبر ءَ جار واتکا، شمے لوٹ چیا حکومت ءِ سرکار ءِ گونا، شمے کپا چہ لوٹ چی اتکگا؟ مئے لوٹ ہمے بوتگا کہ مئے یک سنگتے، یک کلیگے واجہ زاہد آسکانی، آ گوادر ءِ او ایس ایس اسکول ءِ پرنسپل بوتا، آ شہید کنگ بوتا۔ آئی ءَ ہمے شہید کنوکانا گرفتار کنگ بہ بی اور مئے پرائیویٹ اسکولانا سیکیورٹی اور تحفظ دیگ بہ بی کہ آئندہ تاکہ سرکار بدنت تاکہ آئندہ چشیں واقعہ رونما مہ بنت۔ گڑا واجہ شمے گپ گورنمنٹ ءِ مردمانی گونا بیتا یا اناں کہ آیانی نیمگا چہ کوئی جواب اتکا شمے واسطہ؟ اے نہ، ما داتگاں، گوشتگاں، ما رائٹنگ ما ہم داتگاں، تنیگا چشیں جواب چیز مارا نہ رستا۔ اچھا، واجہ مارا اے ہم بگو کہ اے شمے زہرشانی کنٹینیو جاری بیتے، چکا روچے واسطہ بی؟ اے مئے چہ 19 بگر تا 4 تاریخ ءَ مئے اسکول بند با۔ گڑا بند بنتے ہما کہ مردم، شمے نیمگا چہ ہما کہ لوٹ کنگ بوگا آ پورا بنتے یا اناں؟ ما ایشی انو ما چو گوشت نہ کنیں کہ ما لوٹ پورا یا بند نہ با، انو و مستریں مردمانی حکومت سرکار کار۔ واجہ ادا یک مزنیں گپے اے ہم استے کہ ہما کہ مردم لوٹا کہ پرائیویٹ اسکول بند بہ بنتے، اگے شمے نیمگا چہ پرائیویٹ اسکول بند کنگ با او روچ پر روچ زہرشانی درشان کنگ بیتے، تو ہما کہ نودربر وانگ لوٹا آئینی چے بی مستقبل ہے؟ نہ، آنی ما ہمانی مستقبل واسطہ کار ہے، ما وتی آنی تحفظ واسطہ، ایک چیز ہمانی تحفظ ہے، ہمانی سیکیورٹی واسطہ ہے، نودربران ہے۔ تاکہ اگر اسکول بند بہ گڑا آنی تحفظ چون یا بی؟ اسکول آنی مارا جنن تو مارا کشان گڑا آنی اسکول نودربرانی تحفظ چون یا بی؟ ما ہمانی واسطہ اے چیزا سوچگا۔ جی واجہ، تو بالکل صحیح گوشگے کہ نودربرانی تحفظ، استادانی، پرنسپلانی تحفظ ءِ گپ ہم دیما کہتے، بلے ادا اگاں من بچارے اگر شمے لوٹ پورا نہ بیتا، گڑا شمے نیمگا چہ اسکول بند کنگ بوگیا۔ گڑا بند کنگا چہ رند ہما کہ نودربر اسکولان روگ لوٹا، آئینی واسطہ چونیں گامگیج زورگ بی؟ آنی واسطہ ما ترا چو گوشتگ کہ ما گڑا رندا سوچاں و رندا وتی ما حکمت عملی ءَ شمارا گوشاں۔ باز باز منتوار واجہ مئے گوما ہمراہداری کنگ واسطہ۔ میجر دل مراد بلوچ، صدر پرائیویٹ اسکول ایسوسی ایشن، مئے گوما ہمراہداری کنگ ات کہ ہمارا گوشگ ات کہ ہما کہ اسکول مئے نیمگا چہ جار جنگ بوتگ کہ 19 دسمبر ءَ اسکول بند کنگ بنت و یک زہرشانی درشان کنگ بیتے اور مئے اگر لوٹ پورا نہ بیتگ کہ زہرشانی برجاہ بیت، بلے دیمتر انگت تک ما گامگیج زورگ نہ سوچتگے۔ اگر ما دیمتر گامگیج زیرے، ما شمارا الما آگاہ کنیں۔